در نب ختم آئے زمانی نبی سرورا دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو در نب ختم آئے زمانی نبی سرورا دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو چی وصال درب سرا ہے پلا مکان شوے دے او پاس رائے بی عبدی ترنا بیان شوے دے او دغ سفر دد پنر پنر دبان شو دے پوئی مراتی بولا ہما نبیانو برا دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو در نب ختم آئے زمانی نبی سرورا دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو او پا مخفیانو ور سرا اکڑ مولا دے کلام او دراز ڈک دروامی زود تہا دے کلام او مخامخ شوے د حبیب او کبریا دے کلام د جبروت مقامی تیرو قمر دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو در نب ختم آئے زمانی نبی سرورا دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو او چه پیا سن کی آواز ورت پیا کڑ دے او چه پیا سن کی آواز ورت پیا کڑ دے او بشارت خپل امت لرئیسا کڑ دے او سوال پو عباس خلیل پدر کے دا مولا کڑ دے وایا مر گیا اے حاغ دوس دا پاک اکبر دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو در نب ختم آئے زمانی نبی سرورا دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو او پٹیر افسوس لطان دہا استفہام دے زمان یم عبداللہ پاج زید کلام دے زمان اولتا سرائے پدی جملہ نات تمام دے زمائے مخی دربائے شفی دور دی دمہ شرا دے سکڑو خیر الرسل خیر الورا خیر البشر دے سکڑو